دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج اساں موجود ہاں جیری کس نے مقام پر۔ اے میرپور نے علاقے چ اچھنا ہے۔ اے مین روڈ ہے میرپور نی، جیڑی شہر وچ جانی ہے۔ تے اس نے کنارے ایک تھوڑی جگہ سی ہے، اتھا ایک پارک وغیرہ بنایا گیا ہے تفریح واسطے۔ تے بیک پر تساں کی دعا نا سائن نظر اچھنا ہوسی ہے، جیڑا او سائن ہے امن نا۔ باقی پچھے منگلا ڈیم نے کنارے جیڑا ہے بنایا گیا پارک، بہت ہی خوبصورت ہے۔ اس سی کافی لوگ جیڑا اتھا سفر وغیرہ کرنے تے اتھا او ضرور رکنے ہیں۔ تے اتھا کوئی تھوڑا آرام وغیرہ کیتا جائے تاکہ جیڑا ہے نا تھکاوٹ وغیرہ جیڑی ہے سفر نی او کم کیتی جائی سکے۔ تے باقی جلنے اساں کی نال اس نا پارک جیڑا نال وزٹ کرانے اساں کی۔ اگر اس نے پار چلے جاؤ تو ایک جیری کس کنارے پر جیڑا نا ایک پارک بھی ہے بچیاں واسطے، بہت ہی خوبصورت پارک ہے۔ اس وچ جھولے وغیرہ لگے ہوئے تاکہ جیڑا نا بچے اتھے اچھن تو او مستفید ہوئی سکن، تفریح وغیرہ کری سکن، کیونکہ ساڑے علاقے تفریح دے مقام گھٹ ہی ہے۔ تو باقی تساں کی نال اگر دسیا جائے تو اس پچھے جیری کس ٹک شاپ ہے۔ اگر اتھا کوئی تفریح وغیرہ بندہ کرنے سے اچھنا ہے تو اس کی اتھوں کوئی ڈرنک وغیرہ، کرسپ وغیرہ جیڑا او گھنی سکنا ہے، کیونکہ بندہ تھکاوٹ ہویا تو پھر بوتل شوتل پینے نا، تو کرسپ وغیرہ کھانے نا کافی دل کرنا ہے۔ اس نال اس پارک کی جیڑا نا ڈسٹ بن وغیرہ لگے ہوئے، کوئی بوتل وغیرہ یا کوئی کرسپ وغیرہ جو تساں کھانے ہو، اس نے ریپر وغیرہ جیڑا انہاں ڈسٹ بناں ہی ڈالی رو۔ تو باقی اس نے کنارے پہ جیڑا نا ایک گرل وغیرہ لگی ہوئی ہے تاکہ جیڑا نا بچے یا کوئی مرد و خواتین دریا چ نہ جان، کیونکہ اتھے دریا وچ یا منگلا ڈیم وچ جیڑا نا خطرہ ہونا ہے، پانی کی جیڑا نا ڈبی نہ جائے۔ لوگ جیڑا نا اتھے مچھیاں شچھیاں چ جائی رہے ہیں، منگلا ڈیم نا وزٹ کری رہے، کیونکہ اتھے جیڑا نا تفریح نا مقام تقریباً اور تو کونی ہے، منگلا ڈیم ہی ہے ساڑے کول۔ تے اتھے ایک کنارے پر واقع ہے پارک وغیرہ، جیری کس جسی آخنے۔ تے اتھے پارک کی کچھ بوٹے شوٹے بھی لائے گئے، سرو نے بوٹے، کچھ اس طرح نے پھلاں وغیرہ نے بوٹے لائے گئے تاکہ جیڑا نا اس پارک کی خوبصورت سو خوبصورت بنایا جا سکے۔ اے جیڑا ہے نا مین روڈ جائی رہی ہے میرپور جیڑی جانی ہے، ادھروں میرپور تے ادھروں کوٹلی تے ڈڈیال ساڑے شہر جانی ہے۔ تے باقی ہن تساں کی اجازت، خدا حافظ۔